سلام و درود و درابات گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکاں۔ مرچی شمارا بریں تمپے اور چگوگی اور کورجوے چیرا۔ تو سر کتا بھئی لدی یا لدی یک خطرناکیں جانورے، مثال ڈگاراں سک بے انتہا نقصان داں۔ اور بعد میں، مئے مردم اے چیز سرپدی نہیں، مئے علاقہ کہ مئے علاقہ انت توکا چون چیز ہستیں۔ شش لدی، ہاں، اے اگاں کسے نہ ایتگاں، گڑا اے شکل آئیں لدی۔ تو یعنی بچارے اے مات نے، مات پت ہمراہ چو چکاں، پت ہمائیں پیسریں، سوری، مات ہیں، مات پیسر بی اور پت رندا گون بی چکانی، ہاں، اشی چا، انشو چارگا اے۔ اے طریقہ اے چگوگی اور تمپ اور کورجو اے چیرے ہمیں نہنگ کورا چہ گوزگا آیاں اور علاقہ پار کنگا تو ڈگارانی سرا رواں حملہ کناں، شفا روچا چم باز تاوان داتا۔ مئے علاقہ مردم سک باز پریشان ہیں اشانی وجہ۔ مئے چینل سبسکرائب اور لائک بکنے اور اے وڑیں حالانی واسطہ۔